بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں ہاں تساں نا میزبان معین خلیل، تے تساں تکی رہے اپنا یوٹیوب چینل کوٹلی آفیشل۔ امید کرنا ہوسو سارے ٹھیک ہوسو، خوش باش ہوسو، تے اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ جس طریقے نال کافی دناں دی بعد تساں نال ملاقات ہوئی ہے ماڑی، اس نی وجہ اے سی کہ ایکسیڈنٹ ہوئی گیا سا، اس وجہ ویڈیو نہیں بنتی۔ تے ساڑے نال کوٹلی ٹی وی نے آنر ثاقب صاحب موجود ہے، یاسر صاحب ہے، زوہیب صاحب ہے، تے فہیم صاحب موجود ہے ساڑے نال۔ فہیم صاحب کی تساں اکثر ویڈیو وچ تکیا ہوسی۔ اج نی جڑی ویڈیو ہے، اے میچاں نے حوالے نال ہی کہ جڑا ایشیا کپ میچ ہوئی رہیا، اس حوالے نال اساں انہاں کولوں انٹرویو گھنساں۔ تے سب توں پہلے اساں ثاقب صاحب کولوں پچھنے آں جے میچاں نے حوالے نال کہ میچ ایشیا کپ کیڑی ٹیم کھڑسی۔ ہاں جی ثاقب صاحب۔ جی، ویسے برازیل تے جاپانی ٹیماں نا بہت زبردست کنٹے نا مقابلہ جاری رہیا، لیکن انٹارکٹیکا ماڑے ہارٹ فیورٹ ٹیم ہے۔ اچھا، انٹارکٹیکا انہاں نی فیورٹ ہی۔ تے یاسر صاحب کولوں پچھنے آں جے اے کیڑی ٹیم ہے سپورٹر ہے؟ ہاں جی یاسر صاحب۔ یہ جاپان تے جرمنی نا مقابلہ ہے۔ اچھا جی۔ تے انہاں دو چوں جیڑی ہارسی تے اس نال نرے آلے نا مقابلہ بھی جاسی۔ اچھا، جاپان تے جرمنی آلے مقابلہ ہونا، جیڑی ہارسی اس نال نلے آلے نال مقابلہ۔ چلو زوہیب صاحب کولوں پچھنا جی، زوہیب صاحب۔ جی، برمودا تے سارڈینیا نا بڑا چنگا مقابلہ۔ اچھا۔ انہاں جیڑی جتسی او کھیسی مری آلے نال۔ مری آلے نال۔ فہیم صاحب اٹھی تے نسی ہے گئے۔ چلو جی، ثاقب صاحب، فہیم صاحب تے چلو گئے، او مڑسو تے انہاں کول انٹرویو گھنساں۔ تے ظفر صاحب موجود ہے ساڑے کول۔ اساں انہاں کول پچھنے آں جی، تساں دسو جی، ایشیا کپ میچ ہونا پیا، اس وچ کیڑی ٹیم نے تساں سپورٹر ہو؟ رواڑی آلے نے، پاری بس نہیں ہاری جاسوں جناب، رواڑی آلے ٹھیک کرنے۔ ہاں، رواڑی آلے ٹھیک کرنے۔ اچھا جی، ثاقب صاحب کہہ رہے ہو، رواڑی آلے جتسن فیر؟ ہاں، مکی امید، جس طرح کانفیڈنس نال، چونکہ ظفر صاحب بہت پرانے اس میچاں کی تکنے سننے والے بندے۔ بس کوچنگ مطلب ہے کہ انہاں آپوں نہیں کیتی، وہ انہاں نے کوئی اپنی کوئی ذاتی مصروفیات کی وجہ تھی۔ شاید رواڑی آلے جس طرح انہاں دسیا نا، مکی امید ہے کہ انہاں نا جڑا تجزیہ وہ بہترین ثابت ہوسی۔ اچھا جی، چلو جی، اے تاں گل ہوئی گئی، چلو میچاں نا، اے دسو جڑا نا، جڑی ٹیم ہے نا، پلیئر آف دی میچ ہونا، جس زیادہ رنز بنائے ہونے، اس واسطے انعام کیا رکھیا گیا؟ یاسر صاحب کولوں پچھنا جی، یاسر صاحب۔ اس واسطے یہ دو ڈولے کھا نہیں۔ اچھا، دو گڈے کھا نے۔ اچھا، ثاقب صاحب، تساں کیا اپنی رائے دسو؟ یارو، دیکھو، اس طرح دو ڈلے کوئی بھی نہیں دینا، چونکہ مہنگائی نا دور آ اور بہت مشکلات ہیاں، شاید انہاں کو تھوڑا زیادہ آکھی چھوڑا۔ میں سنیا سا کہ کوئی 10، 15 کھمباں نا اعلان کیتا جاسی۔ اچھا۔ ہاں۔ چونکہ کھانا کھائی بھی کنا ہے، اس نی فیملی واسطے ہوئی جا، بس اس حد تک، چونکہ مہنگائی پوری دنیا وچ افیکٹ ہوئی ہے، اسے پتہ بھی ہے۔ اور پاکستان چونکہ ایشیا کپ ہمیشہ کا پاکستان اس طرح کرائی رہیا، اور پاکستان کو تو اس ٹائم یہ کھماں شماں ہوئی ہیں، چونکہ سیلاب نی نذر بھی پاکستان کافی سارا ہوئی ہے۔ ہاں، یہ گل ثاقب صاحب نی گل کافی حد تک ٹھیک ہے کہ کھمباں پر یہ گل مکنی ہے۔ تے زوہیب صاحب، تساں دسو جی، کڑا اس ٹائم انعام کیا ہوسی تے پلیئر جڑا نا، تساں نے حوالے نال کڑا جڑا سلیکٹ آ؟ اے جی تکو کہ انہاں جنیاں کھمباں ہیاں تھوڑی زیادہ دسی جڑیاں۔ اچھا۔ ظاہر گل دی مہنگائی بہت زیادہ ہی ہے۔ تے اس وقت کارڈ شارڈ نہیں ہونی جڑی۔ اچھا۔ اے دتی جی۔ اچھا، کارڈ بھی لوگ نہیں دے رہے، ہن آنے منجیاں مالا تی رکھنے۔ مہنگائی نا دور آ، ظاہر گل کارڈ پھر ماڑی گل ملو اس طرح کیا پیسے ہونے۔ اچھا۔ دینی ہے پیسے نے نا۔ نہیں، نہیں، پھر بھی جانا، اے بھی تھوڑا اپر ہوئی جانا کم۔ اچھا، ثاقب صاحب، جڑا مین آف دی میچ ہوسی، انعام تاں چلو جی تساں دسی جڑے، ہن اے دسو جڑا نا، انہاں واسطے جڑا نا، انہاں بندہ کیڑا سلیکٹ کیتا وا؟ بابر اعظم آ، رضوان آ، یا ہور کوئی آ؟ جی، وسیم اکرم۔ وسیم اکرم جی، ہاں۔ اچھا جی، ہاں جی، آصف صاحب، تساں؟ جی، جے ورتنا جی۔ جے ورتنا، جے ورتنا؟ جے ورتنا۔ اچھا جی، یس، تساں دسو جی۔ مرلی جی۔ اچھا، مرلی دھر۔ اچھا جی، ایک اور مزے نی گل جڑی۔ مرلی دھر نے اے چونکہ فین ہے۔ اچھا، مزے نی ایک اور گل ثاقب صاحب کہ پاکستان ایک ورلڈ کپ کرائی رہیا، تساں کیا پتہ نیوز وچ سنیا ہوئی ہوسی، جتنے بھی ریٹائر جڑے نا کھلاڑی، انہاں ورلڈ کپ پاکستان ہی ہوسی، جنہاں نے 40 سال تھی اپر ہی عمر۔ مطلب کہ تساں تبصرہ اساں ایشیا کپ نا کرنے، لیکن اساں اس ورلڈ کپ وچ پہنچی گئے، چاہے 2023 چ ہونا یا 24 چ ہونا، لیکن اس حد تک جانا ہوسی۔ ٹھیک۔ ہاں۔ جناب انضمام الحق، چونکہ موسٹ فیورٹ بیٹسمین رہے اور سب تھی زیادہ رن آؤٹ ہونے نا، یہ جڑا نا کپ اگر کوئی دتا جانا تو ہمیشہ انہاں کی دتا جانا۔ ہاں، بالکل۔ کہنے ہوتا، وہ بھی یقینی طور پر وہ ہے جتسوں۔ چلو جی، تکی کنے نا پھر تے یاسر صاحب، اور تساں اس حوالے نال کوئی روشنی ڈالسو؟ روشنی بجلی کونی جی۔ روشنی تاں ہونی کہ بجلی وے۔ نہیں، پھر کوئی بجلی بھی کونی، حالات خراب ہے۔ تے نو کمنٹ۔ نو کمنٹ جی۔ ہاں جی، زہیب صاحب، تساں؟ کیا جی، بجلی گئی، دل مریا ہوا۔ اچھا جی، مین مسئلہ اتھا ساڑا بجلی نا وی آ کہ دو چار دن ہوئی گئے، جس وجہ انہاں دیہاڑیاں جڑا نا اج وی بجلی جڑی ہے راتی تقریباً 11:30 بجے کھڑی نے تے اج دن تقریباً۔ بالکل جناب، راتی جلے بجلی گئی ہے، یقین کرو کہ اک دم ایسا جیسا بندے نا ساہ نکلی جانا نے، اس طرح یعنی کہ اک نکا جا جھٹکا ہویا اور جلے اس دم دتا، یقین کرو کہ میں آنا کہ پورا علاقہ رویا۔ اے واحد ایسی چیز سی جس نے دم دینے نال ہر علاقے، ویسے تو تساں کی پتہ کہ اج کل نے دور وچ کوئی ہمدردی کوئی نہیں کسے کی کسے نال وی، لیکن اے واحد ایسی چیز سی اس نال ہر بندے کی ہمدردی ہے۔ یاسر صاحب، تساں آپوں راتی خون نے آنسو روئے ہوسو۔ دیہاڑی 11 بجے تک کروائی رکھیا نے، مڑی 11 تھی 12 ہوئے، تے کدرے وہاں 12 کو بجے نال بجلی دتی نے، بلکہ 11 شاید دتی نے، لیکن بالکل، بالکل جی، میں خون نے آنسو رواواں، لیکن ماڑے اندر ہے کوئی چار قطرے خونے نے۔ اچھا۔ تے بچائی کندے او، اوکھ سوکھ کیتی۔ تے نالے اے گل ہی کہ جی بجلی، یاسر صاحب اگے اک انٹرویو وی دتا سا انہاں جی کہ اساں بجلی چاہینی اور اس قدر چاہینی کہ نیٹ آستے اساں بجلی لبھی جائے۔ اگر نیٹ آستے اساں بجلی لبھی جانی اور پکھا نہ وی چلے تاں نظام چلی سکنا، لیکن موبائل اور نیٹ نہ چلے، اساں اے چیز برداشت نہ کری سکنے۔ اے برداشت نہ کری سکنے جی، اس نے بھرپور مذمت کرنے آں۔ اور اساں عدالتاں جاساں، کچہریاں جاساں، نلے جاساں، ڈڈانے جاساں، مذمت کرنے آں اس چیز نی۔ کل اساں نلے نی روڈ بند کرساں، کتھوں والا ڈڈانے تھی۔ تے ڈڈانے نی روڈ بند کرساں اساں کتھوں پیرا پروں، تاکہ عوام کی پتہ لگے۔ عوام روڈاں پر اچھے، عوام روڈاں پر اچھے، یہ گل ہے۔ اچھا جی، جس طرح انہاں تساں کی دسیا تھا، واقعی یہ گل کافی مسئلے مسائل ہے بجلی نے۔ تے امید کرنا کہ تساں کی ساڑی ویڈیو پسند آئی ہوسی۔ تے انشاءاللہ اگے جڑا نا ثاقب صاحب نال ویڈیو کوشش کیتی ہے مزاحیہ بنانے نی، اگر کسا کی ساڑی طرفوں کوئی الفاظ ساڑے غلط ہوئی ہون یا شاید کسا سوچا اوور ایکٹنگ کیتی، ایسا کوئی مسئلہ نہیں سا۔ ساڑا مقصد ٹوٹلی یہ سا کہ اگر ساڑی وجہ تھی تساں نی کوئی منہ پر مسکراہٹ آئی جانی، چونکہ پردیس وچ وسنے والے بندے زیادہ تر تکنے ویڈیو، اور اساں واسطے یقینی طور پر خوشی نا باعث ہوسی۔ تے انشاءاللہ نیک خواہشات ہیاں پاکستان واسطے وی، سری لنکا واسطے وی، دوئے بھین بھرا ہی ہے۔ چونکہ اک دیوالیہ ہوئی ہے تے دوا دیوالیہ ہونے قریب ہے۔ دعا یہ کرو کہ پاکستان دیوالیہ نہ ہوئے۔ تے امید کرنا کہ تساں کی اج نی ویڈیو ضرور پسند آئی ہوسی۔ تے انہاں کا حافظ صاحب۔ تے اساں جڑا نا انشاءاللہ ثاقب صاحب نال اساں ہن ٹیم ورک کرساں۔ تے انشاءاللہ جڑا اساں کی ہن کوشش ہوسی کہ تساں کی ڈیلی اک ولاگ جڑا نا اساں تساں تک پہنچاؤں۔ تے امید کرنا اے جڑی ویڈیو تساں کی پسند آئی ہوسی، اگر پسند آئی تے لائک لازمی کرے، نال ساڑے چینل کی سبسکرائب کرے۔ نالے اکثر میں اے تکیا جناب حافظ صاحب کہ ماڑے وی چینل پر اور تساں نے چینل پر وی ساتھ اسی اکثر اساں کی نیو ویورز ہونے جنہاں اساں سبسکرائب نہیں کیتا ہونا۔ ساراں دی پہلے انہاں بھیناں بھراواں کا ریکویسٹ ہے کہ چینل کی سبسکرائب کرو، چونکہ اساں تساں نی سپورٹ نی اس ٹائم ضرورت ہے اور انہاں نا خاص کر ٹائم تھوڑا رہنا، مہربانی کرو سارے تھوڑی مدد کرو۔ تے ہن اجازت کے ساتھ تساں کی فیر کسے نئی ویڈیو نال حاضر ہوساں، تب تک اللہ سوہنے نے حوالے۔